بشديشوا زيبتلرا شوا توجرا بصرا كرات توداي كفر كاما ريحانية توداي تي في channel العرا سا أي بكنا بصو مارا جون غوش مع زرقي حار أما زقزي حرم عاد قودو نايم تتكوبم جا تيغور قشخو يوبلا توجرا زرا ما فهمز فتو حزرا تافدو تطلعغخر ورس زاوم كتشغخر قد قبشي سجين خي تيغو قد غتش جين خي أقي نقطة خور قد شمغب شنو أشغو ما فاقتيجا مكفر كام خواجو تجيب صورم يلسقس توجر زرم يبو مفكوبجا برسكش خمافم تقزروي كفر كام لسقوتش بس كليت خقي قوتشك أخما قشرادزا متحمى فقي نقطة قواغر تيقود غتشجنو مارن برمجا بتجمش فلورم ساچبجا عدغ خاصم يكولتورو يقطلاغو موزيش خو كفر كام دتم موتكم قبلكي أبدو دقيقة بسكوليتكر أخما قراق وجت توجر كيلومترم فديس يوجي دقيقة تلسخري كونو فيتخ كيلومتر تكون خريخت كيلومتر تكون خريختخ تكون نحن بجي أخا سابيخا نحماجم كيلومتر أمري كوتك أو تكون نحب فايخر نبجي أخا جد تكوزي أخري كيلومتر تلقاك وحني يعوجم موخك وجنخي مش أدغ موزم قزاوش أنخي أشي حكمي فيديو يبلن خوفيتخ أدغي سوريا خافي أوتنوي مش تحماتو تسري زاور تحوخو قزريغا كوچرمي أشي تك خمم قيكي تزختقي مسو قبلغا خمي قوشيتو يقافي أوتت تافدو مما فر قد غفنو قد قبشيساو شد مما فم شو قد غشنري تي ستوريري ترزددو قد غصنر عرا نكو فايمة غصو شقت فخوي قد غثاوتخ أش نپرتاشدو قيكوچت مش قد قبل غار فوزي قطة وما فصوي بشدي شو حمشو يساو مارك فرك عمم قيكو كلا زفاك ورد ديزة تصو يا تفنري لسو عشو قزكا حرم تفدو خوخو سيقو استخاوس ساقس وتخاوس خاكوا سيني بجي فشاشو سي بليز سبلحي سيني بجغ زغوري خطب فديزو اما ما فقسي قسكو حنا بريزب يعني قزرسكو حرا اري سيقو بشب زراش ري قزراكو حرري سوق كمية كتراحنو تيجو أرينا حبوا يسقز فاكورسا مش عاد قلت لبقم يك وطلع عمر قطعنا فوتوس عش فدك بسوق زخرم يبقى مش يغبش تياتر تيانوز كما سبورت خزراس وشتغل سبورت زبحنم صد أو قريق خروة وينبجوز تتمجا سبورت زبحنر نحضر شاب زقور سبورتر دكتور قازن مين نحضر سبورت ما وزري نحكي جيش وزيوي أتبقى فدو مار نبسس نبج طائشرة بلرخوا إن شاء الله يعني دهية تعقنو أري نبنس قاسكوحا زغوري سيلاجب دكتور ميت قاغب أري قب كوحانر سبورت بشينر دكتور مكون مين احتخاو يجي نحضر يجي בוקר טוב, בואי נציג אותך. בוקר טוב, רחל מילר, אני באה בעקבות בעלי שהוא ספורטאי מעבר לחובב מקצוען, הוא איש ברזל. הוא קרא לסובב הזה באינטרנט, הוא התקשר לחבר שמארגן את זה, אמיר כהן משוונג, והוא נתן לנו את כל הפרטים, התלהבנו והחלטנו לבוא. והוא יצא לרכיבה המוקדמת ב7:15 בבוקר, אני מחכה לו, ואנחנו נצא לצעידה, אנחנו בעצם נרוץ אותה. למעשה זאת הפעם הראשונה שאת והוא משתתפים בסובב כפר כמה. כן, ומאוד יפה פה, מאוד מסודר, מאוד נקי. היינו פה כמה פעמים במסעדה על הכביש, אבל לא נכנסנו לתוך הכפר, והיה שווה להיכנס. מזג אוויר נפלא, ואני מקווה שיעבור בשלום. היום אנחנו פותחים את האירועים של יום הזיכרון לחללים הצ'רקסים. איזה תחושה זה לבוא ולהשתתף בשוב סוג של טקס הנצחה?
אני חושבת שכל המפעל הזה של הריצה זאת הדרך הכי טובה. בכלל גם בארץ עושים את זה הרבה עלינו, לחיילים ולכל מיני נפגעים. וזאת הדרך הכי טובה, נעימה ונכונה להנציח את ימי הזיכרון. טוב, אנחנו נשמח לראות עוד נשים בדמותך שבאים להשתתף. תודה רבה. תודה לכם, כל טוב ובהצלחה. صباح الخير، نتعرف عليكي؟ صباح الخيرات، روضة مجدوب من تمرة، بلدية تمرة. أنا بشوف إنه أجيتوا مجموعة هون تشاركوا بحفل استذكار الإبادة الجماعية الشركسية عن طريقة جولات على قرية كفر كما. يا ريت لو تقولي لنا بكلمتين بالنسبة لكم المشروع، شو بيقول لكم المشروع؟ أول شيء احنا هي المرة السنة الثالثة احنا بنشترك، بدعونا طبعا إخواننا الشركس لكفر كما، واحنا مبسوطين جدا ولبينا الدعوة مباشرة. معاي حوالي 40 صبية. احنا بنستنى دعوات من هالشكل خاصة من كفر كما، لأنه احنا ما بنعرفش شيء عن الشركس. كل ما في الأمر إنه احنا بنعرف إنه في عنا شركس عايشين في دولة إسرائيل، ولكن ما فيش علاقات بيننا وبينهم. فاحنا حبينا نيجي نتعرف عليكم أكثر، وحابين نعمل تكون علاقات يعني وطيدة، وتكون العلاقات دائما مستمرة مش بس بالرياضة. بعد ما شاركتوا وترجعوا على البلد، شو شعور الولاد أو شعور الأمهات؟ طبعا شعور كثير حلو. دائما بعد ما احنا بنرجع من لقاءاتنا عندكم بنعمل جلسة بنتعرف على كيف كان المسار، كيف كان الاستقبال. شعور كثير بجنن، وبنفس الوقت انه احنا كمان نستنى في دعوات من هالشكل اللي احنا كل سنة لما تدعونا، فإحساس كثير حلو. هل سمعتوا من قبل على الإبادة الجماعية الشركسية؟ بصراحة لا، ما سمعناش، فاحنا نستنى لما انتم كمان شارحكوا، وبهيك بنتعرف عليكم اكثر. ان شاء الله نشوفكم كمان سنة الجاي. شكرا. مارم ما فهم شو خري ختخ عدغ فاشخ يشغكو مش ويخك اجن فاي يا بددو زرع عدغر ارقزر بغنا فتري عدغ فاشمج مش خيط قبل غره ناتخو ماشش ناتشو وبشدي شونا ناتشو عم شويه تلو بشدي شو مش ثوي بوخي ورا وخزو شجرم يشسلني سقدكني ساكحات عدغ شمستسو عدغ فاشخ يشغكو تي حاج أمي أتلون فاي تزرع شور تي جانا كريه أتلون فاي أرتي قيت قبلاغك حتى غزرتات غم فصقي أريات غسوجة هار مش يا بريت لسام وش تقزر شبتلرا أو يتلس قصق شباسا يتلس قصت قاقوة حامي أمك أقوى غري أشتو بساو بسومجي يدغقون دواج غم كوبرتو يا بيوتشي قيشك حامي غبساو في مفصل. אנחנו נערך את ארי מוסקוביץ', מנהל מחלקת הספורט של מועצה אזורית גליל תחתון. בוקר טוב. בוקר מצוין, בוקר טוב. ארי, האם זו הפעם הראשונה שאתה משתתף בסוג כפר קמה? האמת שזו הפעם השנייה. הייתי בשנה הראשונה, אם אני לא טועה זה היה לפני 5 שנים, אז הייתי בפעם הראשונה ועשיתי את האופניים, המסלול אופניים, ובשנים האחרונות לא כל כך יצא לי להגיע. נולדו לי 2 ילדים בטווח של 5 שנים, לא יצא להגיע. והיום באתי עם כל המשפחה שלי. ולכפר שהוא בעצם השכנים שלי, כן. ואני גר בשרונה, וכמו שאתם בוודאי יודעים, יש לנו גם פרויקט משותף של כדורגל, יונייטד, של כפר קמה, של גליל תחתון וכפר תבור, פרויקט מדהים שמקרב לבבות את כל האנשים, אז טבעי, אפילו הבאתי פה גם ילד, עוד ילד איתי משרונה שמשחק בפרויקט כדורגל, והוא צועד איתנו היום. נכון לעתה, איך אתה רואה את ההבדלים בין השנה הראשונה לבין השנה החמישית מבחינת ההתנהלות? א', אני הייתי בקשר עם מנהל מחלקת הספורט, עם מורד בשבועות האחרונים, ואני יודע כמה הוא השקיע
וכמה מאמץ היום יש לארגן אירוע מסוג שכזה. בוודאי שהוא משולב, הוא אירוע מאוד לא פשוט. הוא משולב גם עם צועדים, גם עם אופניים, זה המון אחריות למנהל מחלקת הספורט, ואין ספק שרואים את ההבדל. קודם כל, האם אני זוכר נכון, לפני 5 שנים האירוע התחיל בכלל במקום אחר, בשטח, והפעם הוא מתחיל בעצם מהמוזיאון של המורשת הצ'רקסית, שזה מייחד את הקהילה שלכם, וזה מאוד מיוחד שהוא מתחיל ממקום כזה וגם מסתיים במקום כזה. ורואים את השדרוג, את ההתפתחות של הצעדה הזאת, האופניים, ואני חושב שככל שמתמידים באירוע מסוג שכזה, אז הוא ילך ויגדל משנה לשנה, אין לי בכלל ספק. אירוע כזה להערכתך שמתקיים באופן קבוע אחת לשנה ומציין במיוחד אירוע מסוים, תחילתם של שבוע הזיכרון למלחמת צ'רקסיה רוסיה, לרצח העם הצ'רקסי, איך הוא תורם לקהילה הצ'רקסית ואיך הוא תורם גם לקהילה הסובבת אותנו בתחומי מועצה אזורית גליל תחתון? ומה שאתם עושים פה זה מדהים, ברשות שהיא לא גדולה, להרים אירוע מסדר גודל כזה, זה מגיע לכם שפו, כל הכבוד. וההתפתחות היא משנה לשנה, רואים את זה פה. אני עכשיו רק מסתובב פה ברחובות, אתה רואה יותר רוכבי אופניים, ולא מכפר כמה, מכל האזור באים. לסיום ולמסקנה, אירוע הנצחה דרך ספורט זה נוסחה מנצחת? בוודאי שזה נוסחה מנצחת. אתה מדבר איתי שאני מנהל מחלקת ספורט גליל תחתון, שב8 שנים האחרונות אני מנהל את האירוע יחד עם החברים שלי במועצה, הקפת התבור לזכר מייסד הפלמ"ח, יצחק שדה זיכרונו לברכה. זה אירוע השנה עשינו 61 שנה, זה האירוע הכי ותיק במדינת ישראל. אז אין לי ספק שאירוע מסוג כזה, ברגע שמנהל מחלקת הספורט וראש הרשות וכל האנשים שעוסקים במלאכה, חשוב להם שהאירוע הזה יתקיים, הוא יתקיים גם עכשיו 100, 200 ו-500 שנה. טוב, כפי שאמרת, באמת שנזכה לראות את השנים ושנמשיך לזכור. תודה רבה. בבקשה, תודה לכם. תודה, ארי. مش قدر بلاغرة كفر كام خواجمي مونيسيباليتي سبورتر قزريغ قوچرا شاگه مراد وبشدشو مراد مر ياتفنريت سرخوي قيبغ قوق كفر كام خواجم تلسغا قرب باسكوليت غتشنرا غوشيت ويختاب اما مؤفر لوخ بتخنو زفچب زاغر مؤفر زغبخو سپورتو میپک ایرابخور تی خبزه پک ایرابخور تی خبزه تو که اترشلونو سپورتو میپک قیکو سپورتو فدش اب یا برشلونو قبرشلورا روزخگز گورا وی دروغ بکشی برشلورا روزخگه سپورتو میپک قیکنی مفدخ خبرحانی گشتو گذا اوچبشونی قاف بوتت یا برشلوت یا رزرتشرا مش سلاغو نبجيك قواجم قديكو سابي خري خلاجحك اوف خاصك أكما تاشتو ياسوس بخوت قاقوش خلاجح وصلنا بتش على قوش جني تلفزيون بتلنفاي كمبيوتر متصحنفاي آخر زرينك إني مش ثوقس فقط تافدو أرجع لبعاته شمجي تابلجح تكوي يرجع بمتا تاريخي كلاس تاريخي قافة وقت يمعنى قافة وقت يدغو قافة وقت شقون فايتو ماري خسقسي خطراخو برام قيكرمي فديزو كويمجي قيكورخو ان شاء الله تحمي أمه قشتوغا يبتي ازبتت نحبقك وزبتت زوشو يا غوريحا زوشو قد توشاخ داخج ادغخ يا اخ ادغخ داخخ يا قابزخ يا ادغخ ما قاخو صاغا ياص نح يا غوريحا تابطسك يا ابطسكو يا تغشون فاي تزتت تي حاله تغشون فاي إسرائيلي دونايمجي رخرمجي أديكم تلاقى خلاصة تدقيق تشتوتش ياها قواتك ياها شجرورو تصف مر زبموتو خقورغمي يدغخنو زخرم ميلسم شيجي أدريلسم تكحفة لو قد تلتصونو نح بروفيسيونالو بس راغوزخ نح بوخكونو نح خلاجحرة رلاجحرة نح بوبسونفاي نح أخشيشا أخمي حمي أمه تانست جارتي تيجوشايا جاهمي تانست نوتفاي نحخل الجحرين نحبو قاكو خرين نحبو نح بروفيشنال قبيفت
تحميهم أرز بموتوري غاقوت يتلس قسوي قاقوة تاريخ نحبر أخون تحوغبسو يجي مش خير قبل غرا عدق موزايم يتحماتا زاور تحوخا وبتشد شو حمشو شو يسوي زاور مار مش نبقي كوتشتر ونو قريبا كوتشر موزايم يحاجو قخوخ ارتفدو قبقو بشي ساق تبواتما ما يتلس قصة توجر زر مايم توجر زرم قبل عوز خرم تحمافم يبرد تحمافم شيلا زخاحي شيلا يجاب أخري قواجمي ميري بسومي زاد تصحي زاد راشته مفدا أفخر زاد راش انخو عدو شليتم دسري أش يزاقوب نمشر ثبقو تيم ثبقو نمشر ثبقو تي أنا ونيس خري قد راشتو زجو خزد تحخ توجر زرش بقم تشعر سيرمونيم يبلكو نمشر زخاشة جوخي عشان خورا خو حاول تلس بجار خوي تلسو ركوترا فيلسيبيد زغتشترا سبورت مية بخو يتو أنا مو كوبو زخاتوز جوز دبش أتمرا راخو حاوشت خواجم ينم تا موزيم قراحت لقار موزيم وشيجاني شوف مواري حد لسوقات فيلسيبيد بغتشت تخاوجي كولتورا مية بخوتي هستورية بخو ماخو أرمشتق موز فكرة بأما موزيم سبورت زاقيا شو مش نفش مش أرابري جورتي تيونا آخر خوشين فدوق زخت أخما قدر عاشته يا تلاو نفش تخدجة يا نفش تقوي سبورت قطش حلجوا قطش شيت قق وجا يا أنا ميبلكيو يا كولتوري تلاو يا هستوري تلاو موجة قفة تغش فيلم أكو أديك هستوريقي واتو أش بلكو موزيم وحاني يتخمو قبل شوت جيد دت إنهم قافي واتا برتو يا بيتو قرار مش يكفي شوف ميحي قاغزجي أنا جا زبلخوي نمجر كوب قاقوي جشتو يكا غزاس أنفد أرابي جورتي خت أخن حبجي وبلما فشو تجواب تقص الصغد دودد وخسوب جمسا زاش وشرم جا مخمخوج ما ياريس أديك خمرة خكوميس أديك خمرة يانا حقاونا فيكو زدراش تاونا فش أماشي شرم دم توجر الزرم يماف بسومي خيرونا فيكي زاوج خياسخ رجوشا أخ سيرموني خياسخ تريتاش دهت خسوب جمد ده يقوى وما توجر الزرم يقبخوي ده يقرب عشان نمشيخيتش نفايوشتخ خري بزل فرخيتي آرت يا بجر خدرونا فيكني خفايو زوامع زاقب دو خزري حاغو دونايرت اللي ركوتاغو أديختيخ يا خمي يا تخد غشو نمشي زوجة خيط صنفاي أو تدرز كيلومتر ريز متر جاي جارتي تيجاو سبل متر ميت تبلكرو مفدو يطعنا غزا سوان فد خبغا وشختب تيم تلبقى وخخ تقدي أكون فد قدع شخمة تي أديخر يا بيت نخفاي جينا بنا بجد زدا شتو تقوى تي أدغما مر مارم قريد زمي channelم نمشي خو مارس أدغمي أتلاون فاي وي أدغمي زاقو مارق تششغ مار مفدوتش نتفاي تخاومي قينمي قبغت لاورر وأنا غني اسمي قبدريشتن فاي قبدريشتتجي ما ميدل إيستر ما تزدوج شعرة از أراب مرا از جورت مريسر مارت از أدغش شغخ تقزر قزرة قدي آخر بغش أوتر تا إسرائيليس أدغخامة قزرة دي آخر تصه يجير خر زرم بيخ أونس فايب أما زرم خو بتو مش قاقو خي زاو سخو زر دسخز بغت بلورم جار وغش عوا تفش جاز أو سوق أخوك ممافا عراج غوما تحمي وما تعبجد هي خدغاخو خدغقاتو نحبرخو نحبدونا قد غصون تلاقو شريشو أف خريجو خنجا وبسو زور حشي غبسو مرار مش خيت قبل غوركوز عدنان وبتشدشو تعامس وشيسو عدنان مش قد فبقاتما قوش عايز كوبيجا تافدو سبورت مرا شو ما فهم سب حزرني وخبرت اجتمرا زباحك سوي ذا أوتشور خريج طفهم كشي صغر لبكم كشي صغر
زبشي مغاوب شتو ويقازغك إجتو نبجيش أما زاو يغتر دون عم يوزي فيلم تدقي يعصق أفدا زي حكر أحكم يعيش ميريزو سبورتر عروخون فولكلورخون نبترخون عري مر أدي سبقي ينم سبورتم في اللو قد لاغوت كرخم جي عاشي غبخو يتلس بشاغ ويذكر عشا أدي ياخت ياوجم تخزق وجرر قزر أسوا مرخوم نبيك وكرم أدي خمي يعني مشرمي قد شي صغر ياش مغبشو ياكو إجنو يا ناصيت نفوس سبورتر يابم يعصو سوشتان بجارز كبعتما تفهم يصاحيم كيجتو ياوجري تلس تفهم يجاكوس أن غزي أخما مش يغبخرجيا فيزيولوجيا مغبخرو قاعو شو نمشي أبليكا أبليكا ميورار صفمي نبجح كتامي سبورت زي صرام يبقى زي غتشيفشون تراز نحبر يصن فاي نحو توجش غن فاي كحو وقتم توجش غن فاي أو تكون نبجيشم فدو زي كواو بسيتشو وتغو قينو يسوختب أو إن عزتي غتجو تكسكو إن عتي غتما يبقى زي غتشيفشون زت و نبجح كواتقاس صفم يبقى إن أتيغتنا ويصن فاي تيغتنا زخرام سبورت كشأخ ونبجح كتاهما ومصمنا حدغو وتشنر وتشوي بغاكو خبزاغما أي أو تشاش قوم قوش جنيت وتشيمو لك أوس تشات زبورام يا عزبا إجيت باسكت بول ومجاوش توس يجود زبورام زي عزبا إجيت يجي يانح نبجح كتاها زخرام سبورت وصفم يكون خوش أخر ونمرة يات ونرر ويست نمرة جايتو من عتبغت ما ونبشر قطعه ويبقى زي شو عاقت جاو جروب شو خص أجته استخزاب سلام كويس ونبجر خر متجدد خطة قصرت عافد تزيج عبجمة يا بي ستوريام سيسوس ما خو عاد خر في نبجيز السلامي ده يبقي يتوك وترجي زي قاعنا طب تعفدو كويم دسمو قايجني مقاقوا شدك شوك يصاغ شوكت تاشتو أخ يابجي برحشت قهوة نمجي وقابر كتقفى وقت أو أرقب ونمرة أديكم زري أنا فدو بلا نبلغ نمرة وبتمازة فدو زري أنا فدو وقدك إني قبقح نمرة ويس نمرة سبورت نمرة تأذى بهالشيء أري أرزت وياش تدرز طفمي وصباي نبجي قاترم تتمسوز وزغرخي أنا يتنمشخي أنا يتعاري صني ياك توقو أجاش تقولنا وشين ميكتك وش اسميتك أسوق هالر تشجروك هالر ياسو زوراغاتي ياسو سياخ جو دم كمان حداو أو خاوقش وسماجمي قينوي أميك في تنغوي أميك زغرخم جاوي أكوتم يسلتغو وزغرام تشمغيتو يمرحوجي وزغرام جاوي أخمجي صعوبت يا بس جا وكون فاي سبورت فاي استيام صورة شير قاتاوه سرطرمجا ساساسو عشغمس زرس لورمجا مش قتب لخمي معروين بجي مانو دقوق ثاويجي سبورتم صاو كذا لورمي قنصن غي نقوا قرمي وصبه السريع عدنا نفدو ززغخوت يعوني قتوچن خيجا سلاوه سي سلاوه او هيجرجا الا بشاص واغسق واحي بزل فوق تاو تشرنا حب خلف غزرس زيت وشبل قرب سفصوري طرب سيجوب ساعة بجيز في الغوا بجيز صوت يجي سحاب أو خلفتي خلف غخر ياش وقين وحنا بزل فغكر نحن وتخخ صوت ينم نحن وتخخ صوت أصلاً عزومة دنايم تترى تحوسك بزل فغخر ما تزرعش في أوروبا أما تتقاجك بزل فغخر عاد بزل فغري خلف غن فدو بتويش حفيتوش ترى هي تتقاجب أرتدي دنايم جنفة يا أوروبس أربعة ها سي ما يوجرك شيء أساسي أز لو جوزا ولا كنت ترز حوسة عاري يوجرك شيء ويا عاري أشغل مسألة حترق وسيق قصنا حظ بوركبر عاري ترز وني تحاوب سقصون واري تحاوب سو تسلم رخيري تحاوب سو مش كده قبل عغرك فركام مونيتيباليتي إيش حتى ترى نيسم صبي وبتدوسوا حمش ويتلو نيسم مر قاجم يتصيجا مشتوز قري يبغوك وكنو زخرام مونيسيباليتي متقيقوش زفت عرتي أخشز تيسر مبرويكتا خيبغا قنوخما تافديز تافر تافدو زب بغفن خد زي بغشطر يج تافرر غنفاو تيجو بسرب تفنفايت تي تاكوا يج خو قد زي قداب قداب أنا فوشجي لكن تي
شنو زي قبسن فاي مار زدت لحمة تشلو مش قيكورا تيشله زب سود دنايم تتن قد غوش خمام شو غما فهم سوج خخخه كلتورين باكيت حو سبورتين باكيت حو داخو تشقد زخت شت دنايم تتنجا قاعدين تنفايا وش يبغون وما قص لكن يات نيتسباليمي باكيت زقصقان فدو قد عبو حكمتهم تزيسم اختي قيت شو غما فر ما رقص شو ما فهمي قبل غاو مش تجي وش ما قص شو ما فهمي وخذ خاوتي وخذ توشا اجا تشلم يش ما قص سوي تخو حغري تيج على خمي ادغاش دون نايمي زي طاش ما قص خكون باجت توشاو تشقت كوجت زريك وجا حامي ومهنا وشت خكون تاك وشت زبسوم جي عمر ما تي ادي جما موخ تخزرا فم وخمايا يعني تغا دون نايم تاع شويكنا ما عرفت دون نايم ادي جبزو جي توشا جات سفايري دون نايم يشغنو دون نايم تختنا دون نايم تشتكي تختنا دقي قاعد زي قبسن فايا قص فيستيفال زتصرم أجبم أدويس خمت قاجي قيت قبلها عن سامبل قاقوك زكاحة زكيجي قفا بخي قاقوا تيبسخي كتام متوجر الزرم ما يمزفتو حزرين نبرم فد تصرمه قيت قبلغن خي أدغخر قد دخ عن خوي قفا بدي عشان جينا حزوج أنخو قيت قبلغ تخت فكفو قفا بدي زوالن فدو زبسون جيت زخسو جاش توشاو بينا حدو زرش ما قصه زخاحة ما قصه فستيفالر يج دهزه نمشروشت هشي تي لكنو تي ار قطعت لاغوت دنايمه تغلغو زبسوش شوت يج سويج غنا فرن فشاش وخريكو يج زيادة وخرن فشاش قيتغيكي مخصو مش فدا ما فري سبت ما فوت حرب جور دخميا دشقا يش قخ يشتغب تيتي جمعة ما فجب باسقا فشقي تغاجي نحز خحن مخو قافشقا قيتغيكي جمعة بشدجو أجغما شتلقوا بصومجي ساريسي تلاقي أدرى أدقولوا أنت تكوبمجي مرزا بموتو يجرخنو تحمي أما دي يتلسقسا نحدور خنجا إن شاء الله قد دخون ترب ساوي زاد فترة جانجين فدقابزو قيتغيكي نجي שמי צור, שגריר ניו זילנד בישראל, בוקר טוב. בוקר טוב, אייבק. שמי, אולי תספר לנו בקצרה איזה עבודות שגרירויות ביצעת במסגרת התפקיד? טוב, אז קודם כל חזרתי עכשיו מניו זילנד. הייתי שגריר בניו זילנד בשלוש השנים האחרונות. אני אגב שכן שלכם, אני גר בסרונה. לפני זה, לפני ניו זילנד, הייתי שגריר באזור של הקווקז, שגריר לארמניה וקצת מרכז אסיה, טורקמניסטן, טאג'קיסטן, קירגיסטן, אבל אני בעיקר ארמניה מעניין, כי יש איזשהו דמיון, הם קוראים לעצמם קווקז, אתם הצ'רקסים בכל זאת הגיעו מהאזור הזה, וזה כיף לחזור לפה. הייתי פה בעבר, זה מקום נפלא, ותמיד כיף לחזור לפה. טוב, אנחנו מרגישים לארץ התעוררות וגם סוג של תמיכה בעניין רצח העם הצ'רקסי, בטח שאתה מכיר אותו יותר מקרוב. האם אתה מודע לכך שעצם הקיום סובב כפר כמא נוגע לתחילתו של שבוע זכר החללים הצ'רקסיים במלחמת רוסיה-צ'רקסיה, ואנחנו מדברים על רצח העם הצ'רקסי? אני פה בחגיגות של ההליכה. הייתה סובב כפר כמא, השתתפתי פה עם כולם הלכו פה, היה כיף ללכת פה, להסתובב עם כולם, להסתובב בכפר, לפגוש חברים לשעבר, וזו הרגשה טובה. אני את הצדדים האחרים עוד לא נכנסתי לזה, אתה יודע, רק חזרתי, אז זה מה שעשיתי, הליכה וכיף, וזו הזדמנות להודות למארגנים, עשו פה ארגון נפלא, כמו שאתם יודעים פה, לכל המסלול, גם שלטים, גם כתבות, גם היסטוריה, וזה מאוד מעניין. וכיף, אני מזמין את כולם לפה. הרי שגריר טוב, אשר מבצע תפקידו בצורה בולטת ובצורה טובה, הוא מעלה את קרן האור, את המדינה אשר הוא מייצג. ואם אנחנו נסתכל על כפר כמא, שבאים מקיימים אירועים מהסוג הנ"ל, כדי להזכיר ולהפיץ העולם מי זה העם הצ'רקסי ועל המלחמה נוראית שחווינו, אולי תיתן לנו איזה טיפ איך לבצע עבודת שגרירות טובה, כדי שהעולם מכיר מי זה העם הצ'רקסי.
אתם יכולים לתת לנו טיפים, יש לכם את המוזיאון ואת החברים שלכם שמדברים על התרבות הצ'רקסית, יש לכם תרבות נפלאה, תרבות שיכולים להפיץ אותה בכל מקום, תזמינו אנשים לראות את זה. אני מנצל את ההזדמנות להזמין כל אחד לבוא ולהתרשם, הכפר, מהאנשים, מהחברות פה, מהמוזיאון הנפלא, מהאוכל הנהדר, מהכפר הפסטורלי הזה שמוקף בבוסתנים וירק מכל צד. ככה תפיצו את הכל, ככה תפיצו את הדברים שלכם, וככה כולם ידעו מה זה צ'רקסיה, איפה זה, מה עשו, איך עשו, מה ההיסטוריה, מה מצפים בעתיד. זה הדרך הכי ידועה והכי פשוטה. אז אפשר לסכם ולומר שכרגע שתגיע למדינות הבאות כשגריר, יהיה לך עוד מקום להמליץ עליו, למה כדאי לבקר בארץ ישראל? זה בטוח, זה בטוח. אני מאוד מאוד גאה בגליל ובכפרים שלכם, בכפרים שלנו, מזמין את כולם. אני אומר להם שזה המקום שאנחנו מבטיחים להם ניסיון, experience that they will never forget. ניסיון שבעולם לא ישכחו. מקום קטן, אבל יש בו כל כך הרבה, מכל סוג, מכל צבע, שזה חוויה לכל החיים. אז כולם מוזמנים. טוב, אין מרבה הפלא שתפקידך הוא שגריר, אתה יודע לעשות את זה טוב מאוד, ואנחנו נשמח שתמשיך לשבח אותנו. בטח, בטח. אני אגיע לפה, אגיע עם אנשים, עם אורחים, עם קבוצות, לעודד אחרים להגיע, זה המקום. תודה רבה, שמי. בהצלחה. مار قد غزجر نيبرم يقشد غسغور تافدو كركام يكوكرا قاغا طلابم قاجم دسكما دي انا غوني يسخري قاكو خريق زردي اخرا تحمي اوما يدغخوت مشجي مارما فكوب تكمي توجر زرا مافري قد غنفنوتشت اشمجي في قتلاب فيسبوكم في حماد قاجغوت تشتخن فايت اوجر بصراك فركاما ريحانية توداي تي في channel ميتصيغا يوتيوب مجي يشغخما تي فيديو خري قشلوغتك ساسيصار اي بك نبسو وغماف ساسيصار اي بك نبسو